والا خود جبریل علیہ السلام ہوسے۔ واہ واہ، سبحان۔ میݙے حضور ٻیٹھے فرمیندن، جݙاں قیامت دا میدان ہوسے، تڑپدی ہر ہک دی جان ہوسے، ہر بندہ پریشان ہوسے۔ ترے قسم دے لوک ایہو جے ہوسن، جنہیں کوں اللہ مشک دے ٹٻیاں تے ٻلہا چھوڑیسے، سورج دی گرمی کنوں بچا چھوڑیسے۔ او ترے قسم دے لوک کیڑھے؟ حضور فرمائے نے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، علماء اہل سنت، علامہ مولانا محمد حنیف صاحب۔ بسم اللہ۔ حضور فرمائے نے، ترے قسم دے لوکاں کوں اللہ مشک دے ٹٻیاں تے ٻلہا چھوڑیسے، سورج دی گرمی کنوں بچا۔ کیڑھے ہوسن ترے قسم دے لوک؟ آقا فرمائے نے، ہک او جیڑھا غلام اپݨے مالک دی نوکری وی پوری کرے، خالق دی نوکری وی۔ خوش نصیب عورت، اذان ملی ہے مغرب دی، روٹیاں کھڑی لیندی ہے تنور تے، روٹیاں تنور وچ رہ ڳئے، بی بی نماز ݙو دوڑی۔ ابلیس عورت والی شکل بݨا، آواز اوہا بݨا، سݙ مار لایا، نماز وچ، توں نماز وچ لڳی پئی، روٹیاں تنور وچ جلیاں ویندین، اڳے پرواہ کوئی نہیں، جلدین تاں جل جاون۔ ابلیس کوں غصہ آیا، اوندا کھیݙدا ٻال چا تنور وچ ٻلہایا، سݙ مار الایا، توں نماز وچ لڳی پئی، بیٹا تنور وچ جلیا ویندے۔ آہدے پرواہ کائنی، پتر وی ہوں ݙتے، نماز وی ہوں رب دی ہے۔ واہ واہ۔ جݙاں بی بی نماز ادا فرما کے تنور تے آئی ہے، کیا ݙیہدی ہے؟ بھا وی ٻلدی پئی ہے، ٻچہ انڳاریاں نال کھیݙدا ٻیٹھے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ غیبی آواز آئی ہے، فاذکرونی اذکرکم۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ او میرے بندے، تساں میکوں یاد کرو، میں تہاݙا رب ہو کرئی تہاکوں یاد کریساں۔ میری بندی، تیں میکوں نماز وچ یاد فرمایا، تیرے رب نے تیکوں تنور وچ نہ بھلایا۔ ٻیا او بندہ جیڑھا اللہ دی طرف دعوت ݙے، اللہ دی رضا دی خاطر دعوت ݙے۔ آپ اندازہ لاؤ، جیڑھا علم سکھیندے، ݙسو دعوت کتھ دی ݙیندے؟ جیڑھا قرآن سکھیندے، دعوت کتھ دی ݙیندے؟ اللہ نے انہاں لوکاں دی شان وچ قرآن بیان فرمایا۔ کیا فرمایا؟ ومن احسن قولا ممن دعا الی اللہ وعمل صالحا۔ سبحان اللہ۔ وقال اننی من المسلمین۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ۔ سب کنوں چنڳا قول کیندا ہے؟ فرمایا، چنڳا قول ہوندا ہے جیڑھا اللہ دی طرف دعوت وی ݙیندے تے عمل وی سوہݨے کریندے۔ آپ اندازہ لاؤ، قرآن پڑھاوݨ کنوں وݙا سوہݨا عمل کیڑھا ہو سڳدے؟ او یارا، کہیں کوں خان چنڳا آکھے، کہیں کوں ڄام چنڳا آکھے، او کتنا خوش نصیب جیکوں خود مدنی دی شان چنڳا آکھے۔ حضور فرمائے، سب توں چنڳا او ہے جیڑھا قرآن پڑھے اور پڑھاوے۔ جلسہ سمجھو سدا پڑھائے۔ مہمان تشریف گھن آئے، دوست انتظار ٻیٹھے۔ قبلہ قاری محمد عمران صاحب دی تلاوت وی ہووݨی، حضرت صاحب دا خطاب وی ہووݨے۔ قاری صاحب جو میکوں حکم فرمائے، میں اوں کنوں ٹائم تھوڑا کیتے۔ اللہ تعالیٰ جملے قبول چا فرماوے۔ وآخر دعوانا۔